وما كان الناس إلا أمة واحدة فاختلفوا ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم فيما فيه يختلفون. ومردم دراه یک امت بتگاں پدا جیڑہش کت او آگاں آ حکم مبتیں کہ پیش کب تگت چتی پرورتگار نیمگا گوڑ دیری فیصلہ بتگانی درمیانا ہما چیزانی بابتا کہ جیڑہش کتگت بزا گو اللہ پاکا شریدار جوڑ کنگ او شرک کنگ مردمانی وطگڑی چیزاں وط بنائیں تگی چیزاں پیسرگی مردم دراہ عقیدہ توحید سرابتگاں. عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ گشید آدم علیہ السلام بگر تا نوح علیہ السلام زمانگا 10 صدی بزا 1000 سال گوستگ او آ زمانگے دراہیں مردم عقیدہ توحید سرابتگاں. نوح علیہ السلام آئے گا رند نی مردمانی تہا اختلافات او مردمہ بوتانی او ایدگے مخلوقاتانی بندگی بندات کت شروعات کت گوڑا اللہ پاکا وحد پا وحدہ پیغمبر دیم دیان کتا تاکہ مردمہ چا توحیدہ آگاہ بکنا او آیا توحید درسا بھی دیان. تفسیر ابن کثیر بزا آگاں چا اللہ پاک نیمگا ای فیصلہ مبتیں کہ آچا حجت جاگیر بیگا پیسر کسا عذاب نہ دا ہمیں پیما آگاں آئیا پا عذابا یک وحد نام گفت مکتیں گوڑا دیری اللہ پاکانی درمیان فیصلہ کتگا او کافر و مشرک تباہ کتگتا او موحد و مؤمن رستگار کتگتا بچیں تگتا.